ደስከ ለወዲያቱ በምህረትካ እናተ ገረምኩ ሃሌሉያ በምህረትካ እናተ ገረምኩ በምህረትካ እናተ ገረምኩ ናብ መቅደስካ ለወዲያቱ ይብዛ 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 ሓልካ አምልኮ يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي نعم تفانك أملكوي نعم تفانك أملكوي نعم تفانك أملكوي فوسن حمامي سحادقي أبستخي عاد نفسي بارغيو إكسابير بارغيو تدرسي لبعدي لغداي سنتي عاد نفسي بارغيو إكسابير بارغيو فوسن حمامي سحادقي أبستخي عاد نفسي بارغيو إكسابير بارغيو تدرسي لبعدي لغداي سنتي يبزع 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 عليك أملكوي يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي نعم تفان نعم تفانك أملكوي نعم تفانك أملكوي نعم تفانك يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي يبزع عليك أملكوي يرك نعم تفانك أملكوي يرك አቤት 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 ምሕረት የበዛልኝ እንደኔ ያለ እንደኔ ያለ አቤት ጸጋ የበዛልኝ እንደኔ ያለ እንደኔ ያለ
مغرسك لوم وينعات بمحرتك إنا تقربك بمحرتك إنا تقربك بمحرتك إنا تقربك مغرسك لوم وينعات يمسى حالكم لغور يمسى حالكم لغور يمسى حالكم لغور يمسى حالكم لغور يرى نعم زفانكم لغور يرى نعم زفانكم لغور وسن حمامي سحدك أبصري هاتي نفسي فارغيو نسكابي فارغيو سدرسين يبعثي تتنقلان سنتي هاتي نفسي فارغيو نسكابي فارغيو فوسين حمامي سعادك أبصري عاتي نفسي بالغيو نكشابير بالغيو سيدرسين نبعتي نتنقلان سنتي ولي
كبرنا عخا يكون يسوس كبرنا عخا يكون يسوس هاليلويا هالكاي وداني قويتا سهلخاي وداني قويتا تنبرنا زلخا قويتا ساخا من بارسنايو عينتنا تخفتو نخبرها خطمت كبرنا قويتا هاليلويا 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 سمك شابير يبارك عملوخنا قد صالح هاليلويا نزي محرت زبزحنا نزي مسوء نايز العالم يوزها بنا قويتا ماليسنا خنزمرو لينا ماليسنا خنعطنو لينا هاليلويا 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 ኢየሱስም ካይባረክ ሕጂ ኻስኪ መምለጢ ኢና ክንዝምሮ ሊና ካብ ክንደይ ኣሚጥና ጎይታ ካብቲ ዝሕለፍ ዝመልስ ዝመስል ዝሕለፈና ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ Hallelujah, hallelujah. بميلو لبي بميلو نفسي بميلو حيلي بقول الدراي قبل غيرتي زموت الليل أقاض بيلو زعال لقى نفسي قبل غيرتي زموت الليل يبو قبيلو تبت جوانفسي بميلو لبي بميلو نفسي بميلو حيلي بقول الدراي قبل غيرتي زموت الليل وقام بيلو زعال لقى نفسي قبل غيرتي زموت الليل يبو قبيلو تبت جوانفسي
نزلي واقع خفيلو ناتو غيروني عليك أملاقي علو نزلي دقيم مرقم تقراني قمتي عبايا شرميو غيرو غيرو مدلي واقع خفيلو ناتو غيروني عليك أملاقي علو نزلي واقع خفيلو ناتو غيروني عليك أملاقي علو نزلي مملاتي وينوني مملكي مملوكي وينوني مملوكي مهدمي وينوني مهدمي وردمو يودمو مملكي وينوني صارت دمو قدس دمو مملوكي وينوني بميلو للدين بميلو حيلي وكل امتناي مملو خيانتي زمط الليل زمط الليل وكان فيوز عادق نفسي عادق نفسي مملو خيانتي زمط الليل زمط الليل زمن جوا نفسي زمن جوا نفسي بميلو للدين بميلو نفسي بميلو حيلي وكل امتناي مملو خيانتي زمط الليل زمط الليل وكان فيوز عادق نفسي عادق نفسي مملو خيانتي زمط الليل زمط الليل وموت فيوز زمن جوا نفسي زمن جوا نفسي مملاتي وينوني مملكي مملوكي وينوني مملوكي مهدمي وينوني مهدمي ومردمو يودمو مملكي وينوني صارت دمو قدس دمو مملوكي عفيك عاش صقبلوني يزمر الكار أنا غيقاني ولما عبتو توش تزنو مكالي سوسي يفرسين عنو عفيك عبسو صقبلوني يزمر الكار أنا غيقاني ولما عبتو توش تزنو مكالي سوسي يفرسين عنو زمن مديوني زمن عرفتي علي فوقيو نعطيك رمتي زمن مديوني زمن مسكانة كبار قوي سلطان دقنا زمن مديوني زمن عرفتي علي فوقيو نعطيك رمتي زمن مديوني زمن مسكانة كبار قوي سلطان دقنا كبرتني عاي متوع سمكان كيرانا لوني نزمر الكان وما يسكبل كيملكوها عفرت تناتر عمي رايا كبرتني عاي كيرانا لوني وما
ويسكبر يملك طوغان أفرد فلاتر عيني رايا زمن الليل زمن عرفتي علي فريون عندي كرمتي زمن الليل زمن مسانا في بارقوي سبق عندنا بتزعلفو بعدين نعلو غلطات علوني زساقر علوني زساقر رتقات سفاي تراتيري سوعني يا أمنو يعني يا أمنو يعني عينا وجد بتزعلفو بعدين نعلو غلطات علوني زساقر رتقات سفاي تراتيري سوعني يا أمنو يعني عملو يعني سبق معدبات يسلم عليهم سبق معدبات يسلم يلعون عليهم يمسحون خاتمهم سبق معدبات يسلم يلعون عليهم يمسحون ساني سبق معدبات يمسحوا شبشباي يمسحوا شبشباي أي واحد بتزعلفو بعدين نعلو غلطات علوني زساقر علوني زساقر بتسقط سفاي تراتيرني سوعني يا أمنو يا أمنو يعني شوفوا غادي يزلون عليهم يمسحوا مساني شوفوا معدتات يزلون عليهم يمسحوا مساني يمسحوا مساني يمسحوا مساني يمسحوا إليتاي يمسحوا إليتاي يمسحوا شبشباي يمسحوا شبشباي كلش بلاي من هنا بابا جابت بسماي سبحان متنتك بصدقنا بسمري لقينا يسوسي كلش بلاي من علك من علك من علك من علك كلش بلاي من هنا بابا جابت بسماي وسبحان متنتك بصدقنا بسمري لقينا يسوسي كلش بلاي من علك من علك من علك
ألفهم عبيد لعلمنا علمني تساقي علمني تساقي بدر أتسواي تراتيري تشكوا عني يا أمنو يعني يا أمنو يعني صوتوا عاتقات يسلمني نرعون ناريكو أمسحوا مستاني صوتوا عاتقات يسلمني نرعون ناريكو أمسحوا مستاني يمسحوا بستانا يمسحوا مستاني يمسحوا يمسحوا مستاني يمسحوا إليكاي يمسحوا إليكاي يمسحوا طريقي يمسحوا طريقي يمسحوا شبشباي يمسحوا شبشباي من هنا من هنا من هنا بلش بلاي بلش بلاي من هنا من هنا من هنا كلش بلاي كلش بلاي من هنا بابا زينك بسماي وسفا مكانتك قدسان برا مزمري لقيتها يسوس بس بلاي سماي وسفران مكانتك قدسان برا مزمري لقيتها يسوس بس بلاي من عليك كلش بلاي من هنا بابا ديفيد كمتك قدسان برا مزمري لقيتها يسوس بس بلاي من عليك ኢየሱስ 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 ምን ልሆን ከልጅ በላይ ከልጅ በላይ ምን ልሆን ከልጅ በላይ ምን ልሆን በአባቴ ቤት በሰማዩ ስፍራ መቀመጤ ከቅዱሳን ጋራ መዘመሬ ለጌታ ኢየሱስ ከዚህ በላይ ምን አለ ክብር አፈይ ከዓብሱ ሰከቱልኒ ዘምረልካ ዓለይከይካ ምን ዓብቶ ብውሽጢ ዘሎ ነብነ ኢየሱስ ይፍልፍል ኣሎ አፈይ ከዓብሱ ሰከቱልኒ ዘምረልካ
ዘሎ እመን ኢየሱስ ይብልክላሉ ዘመን መጭልም ዘመን ዕረፍቲ ሓሊፉ እዩ ናተይ ክረምቲ ዘመን መጭልም ዘመን ምስጋና ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ይባርኮም ሃሌሉያ
كابزلنا يا ختسينا مو بأخبروت كابزلنا يا ختسق حتىكمي قال እግዚአብሔር አንቢብና قلطيفنا نفتي مدختي خيدي بسم قويتنا يسوع كريستوس كم ببوي كلاينا جست مرaf حمشته كاب حدا جميل خن ببي نأمان دما ننقص سوريا حلقة سراويتو እግዚአብሔር ንሶሪያ ብኡ ዲል ሂብዎም ነበረ ሞ ኣብ ቅድሚ ጎይትኡ ዓቢን ክቡርን ሰብ ነበረ እቲ ሰብኣይ ከዓ ብርቱዕ ጅግና ነበረ ግናኸ ለምጻም ነበረ ሶርያን ድማ ሓደጋ ክወድቁ ወፂኦም ነበሩ ካብ ምድሪ እስራኤል ከዓ ንእሽቶ ጓል ማሪኾም ወሰዱ ንሳ ድማ ኣብ ቅድሚ ሰበይቲ ንእማን ተገልግል ነበረት ንመቤታ ከዓ ጎይታይሲ ኣብ ቅድሚቲ ኣብ ሰማርያ ዘሎ ነቢ እንተዝህሉ ሽዑ ካብ ለምጽ መሕወዮ ነይሩ በለት ንእማን ከዓ ኣትዩ ንጎይትኡ እታ ካብ ምድሪ እስራኤል ዝመጸት ጓል ከምዝን ኢላ ተዛሪባ ኢሉ ነገሮ እቲ ንጉስ ሶርያ ድማ እምበኣርሲኪድ ኣነ ከዓ ንጉስ እስራኤል ደብዳቤ ክሰደሉ የበለ ሽዑ ንሱ 10 ታለንት ብሩርን 6000 ሲቃል ወርቅን 10 ለውጥ ክዳውንትን ምስኡ ሒዙ ኸደ ነታ ደብዳቤ ድማ ንጉስ እስራኤል ኣብጽሓሉ ንሳ ከም ዝትብል ሕጂ ከዓ እዛ ደብዳቤ እዚኣ ምስ መጸትካ እንሆ ንእማን ጊላይ ካብ ለምጹ ከተሕውዮ ኢለ ናባ ኻሊእ ሰዲደዮ ኣለኹ ኮነ ድማ እቲ ንጉስ እስራኤል ነታ ደብዳቤ ምስ አንበባ ክዳውንቱ ቀዲዱ ነዚ ሰብኣይ እዚ ካብ ለምጹ ክሕውዮ ኢሉ ዝሰደደለይ ዝቐትልን ዘሕውን ኣነ ዶ ኣምላኼ ንሱ ምኽንያት ጥራይ ደልየኒ ከም ዘሎ በጃኹም ፍለጡን ረኣዩን በለ ኮነ ድማ ኤልሳዕ እቲ ናይ ኣምላኽ ሰብ እቲ ንጉስ እስራኤል ክዳውንቱ ከም ዝቐደደ ምስ ሰምዐ ናብቲ ንጉስ ልኢኹ ስለምንታይ ኢኻ ክዳውንትኻ ዝቐደድካ ኣብ እስራኤል ነቢ ከም ዘሎ ክትፈልጥ ሲናባ ይምጻእ በሎ ንእማን ከዓ በፍራሱን በሰረጋላታቱን መጺኡ ኣብ ኣፍ ደገ ቤት ኤልሳዕ ደው በለ ኤልሳዕ ከዓ ናብኡ ልኢኹ ሰዲዱ ናብ ዮርዳኖስ ኪድሞ 7 ሰዓት ሓጸብ እቲ ስጋኻ ድማ ጥዑ ይምለሰካ ክትጸርው ኢኻ በሎ ንእማን ግና ኾርዩ ኸደሞ እንሆ ኣነስ ብርግጽ ወጺኡ ብስም እግዚአብሔር ኣምላኽ ተማህሊሉ ነቲ ለምጽ ዘለዎ ስፍራ ብኢዱ ዳህሲሱ ዘሕወየኒ መሲሉን ነይረ ካብ ኩሉ ማያት እስራኤልሲ እቲ ርባታት ደማስቆ ኣባናን ፈርጳርንዶ ግና ኣይበልጽን ኣብኡ ተሓጺበ ኢሎም ይጸረኹም በለ ተናዲዱ ከዓ ገጹ መሊሱ ኸደ ገላኡ ግና ቅርብ ኢሎም ኣቦዬ እዚ ነቢ ጽኑዕ ነገር እንተ ዝዛረበካስ ኣይምገበርካዮ እንዶ ተሓጸብ ሞጽረ እንተ በለካ ግዳ ኸመይ ኢሎም ተዛረብዎ ሽዑ ወሪዱ ከም ዘረባት ናይ ኣምላኽ ሰብ ኣብ ዮርዳኖስ 7 ሰዕ ጣሓለ ስጉኡ ከዓ ከም ስጋ ንእሽቶ ቆልዓ ኮይኑ ተመልሶ ጸረየውን ሽዑ ንሱ ብዘሎ ጭፍርኡ ተመሊሱ ናብቲ ናይ ኣምላኽ ሰብ መጸ ኣብ ቅድሚኡ ደው ኢሉ ድማ እነሆ ሕጅስ ብጀካ ኣብ እስራኤል ኣብ ዘላ ምድሪ ኣምላኽ ከም ዘየልቦ ፈለጥኩ ሕጂ ከዓ በጃኻ ካብ ግልያኻ ገጸ በረኸት ተቐበል በለ ንሱ ግና እቲ ኣብ ቅድሚኡ ደው ኢለ ዘለኹ ሕያው እግዚኣብሔር እዩ ከይቅበለካ በለ ንሱ ድማ ክቕበሎ ግድ በሎ ንሱ ግና ኣበየ ሽዑ ንእማን እቲ ካብ ዘይከውንሲ ንግልያኻ ክልተ ጽዕነት በቕሊ መሬት ክህበካ በጃኻ ድሕሪ ደጊምሲ ባርያኻ ንእግዚአብሔር እምበር ንኻልኦት ኣማልኽትስ ዝሓርር መስዋዕት ሕሩድን ኣይቕርብን እዩ በለ ክንጽልይ ኢና እስኪ ሃሌሉያ ኣሕዋተይ ሎሚ ኣብ ቅድሚ ቃል ኣምላኽ ኣለና እግዚአብሔር ክዛረበና ኣነ ብዚ ደው ኢለ ዘለኹ ቃል ኣምላኽ ክዛረበ ግን እግዚአብሔር እስኪ ክዛረበና ኣፍ ክገብረኒ ሎሚ ናተይ ከይዛረብ ናይ እግዚአብሔር ጥራይ ክዛረብ وأملاخ تزاربنا نزل على أملاخ እግዚአብሔር بقويتنا بمدحنا بيسوع سمنا خبرك كان مسكنا كان لنا ቅዱስ እግዚአብሔር ንስኻ በይንኻ ዝተፈራህካ ኢኻ ፍሉይ ኢኻ ቅዱስ ኢኻ ኣብ ልዕል ዝበለ ስፍራ ኢኻ ትቕመጥ ንዓኻ ንሓያል ንብርቱዕ ንዘለኣለማዊ ኣምላኽ ከነምልኽን ክንሰግድን ከኣሎም ኣብ ስፍራ ዝተኣኪብና ኣለና ኣምልኾና ስለ ዝተቐበልካዮ ተመስገን
ጸሎትና ሁሉ ምህለናና ስለ ሰማዓኻዮ ተመስገን ወአምላኽ ሕጂ ድማ ኣብ ቅድሚ ቃልካ ኣለና ቃልካ ክቡር እዩ ሓለፋ ስምካ ኢኻ ስኻ ኣኽቢርካዮ እሞ ነቲ ክቡር ዝኾነ ቃልካ ብኣኽብሮት ክንሰምዖ ክትረዳእና ጽሊ ኣለኹ ኣብዚ ቃል እዚ ከምቲ ዝጸለናዮ ፈውሲ ስለ ዘሎ እግዚኣብሔር ኣምላኽ ንነፍሱና ፈውሲ ክትባ በዚ መዓልቲ እዚ ይጽሊ ኣለኹ ኣእምሮና ቅኑዕ ምሕሳብ ክከኣሎ ከም ቃል ኣምላኽ ክቐንዕ እግዚአብሔር ኣምላኽ ገዛር ሰይና ሕዋተይ ናባኻ ሕሊፈ ህበካ ኣለኹ ብመንፈስ ቅዱስ ከዓ ክትመልኣና ነቲ ቃልካ ከነስተውዕሎ ክትረዳእና ጽሊ ኣለኹ ቅዱስ ኣቦዬ ንዓይ ድማ እግዚአብሔር ብኩሉ ነገር ክትሕግዘኒ ይጽሊ ንኹሉ እዚ ኩሉ ንኽብርኻ ክኸውን ብስም ኢየሱስ ንጽሊ ኣሜን እሺ እግዚአብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ከመይ ጸኒሕኩም ሎማዓንቲ ዘካፍለኩም ሓሳብ ምናልባት ምስትድሓር ነካይዶ ኣቐዲሙ ዝተሓበረ ዝተሓሓዝዩ ክኸውን ስለዚ እሞ ተኾይኑሲ ንምንታይ ደኣ እሞ ነተን ደቂ ኣንስትዮ ጥራይ ደይ ትፅውዐን ዝነበርኩም ኣብዚ ቤተ ክርስቲያን ከይትብሉና ከዓ ንኹሉ ዝኸውን ቃል ኣምላኽ ከዓ ስለ ዘለና ቃል ኣምላኽና ብዝተኻእለ መጠን ከምኡ ክንገብሮ ኢና ማለት እዩ ኣርእስተይ ንእሽቶ ስም ዓብይ ስራሕ የለዮ ዘለኹ ማለት እዩ እንታይ ንእሽቶ ስም ዓብይ ስራሕ ግድብልኩምን ቁርብ ድንግር ተይልኩም ኖ ፕሮብለም ምስ ፋኒ በዓልቲ ቤተይ ብዛዕባ እዚኣ ገለ ደቃይቕ ኮፍ ኢልና ንኸረዳእ እንታይ ማለተይ ምዃነ ግዜ ወሲድና ኢና ስለዚ ምስ ተዛረብኩ ከም ትርዳእኩም ርግፀኛ ስለ ዝኾንኩ እንታይ ማለት እዩ ኢልኩም እንድሕር ዳኣ ሞንጎ ፖዝ ጌርኩም ኣለኹም ዶንወሪ ሒዘኩም ክኸይደ ጽቡቕ ጌርካ ክረዳእኩም እየ ማለት እንታይ ኢለ ዘለኹ ንእሽቶ ስራሕ ዓብይ ሶሪ ንእሽቶ ስም ዓብይ ስራሕ መጽሓፍ ቅዱስና ብዛዕባ ፍጥረት ክዛረብ እንከሎ እግዚአብሔር ኣምላኽ ንኹሉ ፈጢርዎ እዩ ዝብለና ብዛዕባ ደቂ ኣንስትዮ ከዓ መጽሓፍ ቅዱስና ይዛረብ ስለ ዝኾነ ብዛዕባኡ ከዓኒ እንታይ ይብል ዝብል ሓሳብ መጀመርታ እንድሕር ወሲድና ደቂ ኣንስትዮ ወይ ከዓኒ ኣብ ፍጥረት ካብ ፍጥረት ጀሚሩ ቅድሚ ፍጥረት እውን ኣብ ኩሉ ናይ ኣምላኽ መደብ እግዚአብሔር ኩሉ ብመደብ ብውጥን ዝሰርሕ ኣምላኽ ስለ ዝኾነ ከምዚ ስቂሉ በብዝመፀሉ ዘይኮነሲ እግዚአብሔር ንኹሉ ነገር ካብ ዘለዓለም ክሳዕ ዘለዓለም ከመይ ገይሩ ንኹሉ ነገር ኣወሃሂዱን ኣስጢሙን ከም ዝኸይድ ዝፈልጥ ኣምላኽ ስለ ዝኾነ ኣብ ስራሕ ፍጥረት ድማ ንኹሉ በብግዚኡን ጽቡቕን ገይሩ ሰሪሕዎ መጽሓፍ ቅዱስ ከም ዝነግረና ደቂ ኣንስትዮ ኣብዚ ናይ ኣምላኽ ዕዮ ድማኒ ኣብዚ ናይ ፍጥረት ስራሕ ክንርኤን ከለና ንፍቃድ ኣምላኽን ንኽብሩን ዝተፈጥራ ከም ዝኾነ መጽሓፍ ቅዱስ ይነግረና እዩ ሓቂ ኩሉ ፍጥረት ንኽብሪ ኣምላኽ ይተፈጢሩ ከም ፍቃዱ ከዓ ይተፈጢሩ ስለዚ እቲ ከም ፍቃዱን ንኽብሩን ዝተፈጥረ ዘበለ ብሙሉኡ መጽሓፍ ቅዱስ ብንጹር ክነግረና ከሎ ኩሉ እዩ ዝብለና ስለዚ ኩሉ ዝብል ኢንክሉሲቭ ስለ ዝኾነ እቲ ሎማዓንቲ ዝዛረቦ ዘለኹ ከዓ ዝያዳ ኣብ ደቂ ኣንስትዮ ስለ ዝኾነ እተን ደቂ ኣንስትዮ ኣብኡ እትዋትየን ማለት እዩ ሳብሰትየን ማለት እዩ እቲ ኩሉ ዝብል ቃል ድማ ነዚ ነገር እዚ ጽቡቕ ገይሩ ገላፂ እዩ ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 4 ቁጽሪ 11 ስለ ፍጥረት መጽሓፍ ቅዱስ ክዛረብ እንታይ ይብል ንብዘሎ ንስኻ ፈጢርካዮ ስለ ፍቃድካ እውን ኮይኑን ተፈጢሩን እሞ ንስኻ ክብርን ስብሓትን ስልጣንን ንምውሳድ ብቑዕ ኢኻ እናበሉ ነቲ ንዘለዓለም ዓለም ህያው ኮይኑ ዝነብር እናሰገዱ ኣኽሊላቶም ናብ ቅድሚት ዝፋን ይድርብ ኢሎ ስለዚ ፍጥረት ንእግዚአብሔር ክብሪ ንምሃብ ምኽንያት ስለ ዝኾነ ወላ እኳ ኣብዚ ጽሑፍ እዚ ብንጹር ፈልዩ ስለ ደቂ ኣንስትዮ እንተዘይበለ ንብዘሎ ኢሉ ስለ ዘሎ ሓደ ካፍቲ ምኽንያት ፍጥረት ሰብ ስለ ተፈጥረ ንእግዚአብሔር ምስጋና ይግብኦ እዩ ማለት እዩ ሓቂ ግን ከዓኒ ኣጽብብ ከብላ ማለት እዩ ኣርእስተይ ስለ ደቂ ኣንስትዮ ስለ ዘላ ደቂ ኣንስትዮ ስለ ተፈጥራ ድማ ንእግዚአብሔር ኣምልኾውን ምስግደት እውን ክውሃብ ይግብኦ ከም ዝኾነ እቶም ናይ ሰማይ ሰራዊት ይነግሩና ኣለዉ ማለት እዩ እቲ ህይወቶም ከምኡ ዘርእየና ዘሎ እግዚአብሔር ኣምላኽ ድማ ስፔሲፊካሊ ብዛዕባ
ደቂ ኣንስትዮ ፍሉይ ዝኾነ መደብን ሓሳብን እዩ ዘለዎ ኣምላኽ ከምዚ ኢሉ ኣሎ ንሰሜን ኣምፅእ ኣብ ኢሳያስ እዚ ንደቡብ ከዓ ኣይትኽላእ ነወዳተይ ካብ ርሑቕ ነዋልደይ ካብ ወሰን ምድሪ ነቲ ብስመይ ተፀውዐ ዘበሎ ኩሉን ንኽብረይ ዝፈጠርክዎን ኢሉ ዝደኮንክዎን ዝገበርክዎን ኣምፃዮ ይብል እግዚኣብሔር ስለዚ እግዚኣብሔር ክዛረብ እንከሎሲ ከማን ጽቡቕ ገይሩ ክርዳእና መታንስ ነዋልደይ ኢሉ ነወዳተይ ኣብ ርሑቕ ዘለዉ ኢሉ ምሽ ነዋልደይ ካብ ወሰን ምድሪ ምስ በለ ነቲ ብስመይ ዝተፀውዐ ዘበሎ ኩሉ ስለዚ ደቂ ኣንስትዮ ኣብቲ ናይ እግዚኣብሔር ስራሕ ኣብቲ ናይ እግዚኣብሔር መደብ ኣምላኽ ብፍሉይ እውን ዝፅውዐን ማለት ሓዊሱ እግዚኣብሔር ኣይፅውዕን ምናልባት እቲ መጽሓፍ ቅዱስና መብዛሕትኡ ብልሕልፊ ናይ ብሉይ ኪዳን መጽሓፍ ብናይ ዕብራይስጥ ወይ ከዓ ብናይ እስራኤላውያን ባህሊ ብዙሕ ዝተጻሕፈ ስለ ዝኾነ ገለገሊኡ ንዓኣቶም ዝተጻሕፈ ንወለዶ ዝምልከት ካልእ ዝምልከት ቁሩብ ከምኡ ዓይነት ነገራት ክንርኢ ንኽእል ኢና ናይ እግዚኣብሔር ሓሳብ ካብ ዘለዓለም ግን ንደቂ ኣንስትዮ ክፈጥር እንከሎ ኣምላኽ ቅድሚ ዘመናት ንሰብ ዘበለ ኩሉ ቅድሚ ዘመናት ክሓስቦ ዲዛይን ክገብሮ ከሎ ክፈጥሮ ክሓስብ ከሎ እግዚኣብሔር ቢዩቲፉሊ ክፈጥሮ ከሎ እግዚኣብሔር ደቂ ኣንስትዮ ኣብዚ ፕላን እዚ እትዋቴን እየ ዝብል ዘለኹ ኣሜን ዶ እትዋቴን ንሱ ጥራይ ዘይኮነ ከዓ ኣምላኽ ከዓኒ ንደቂ ኣንስትዮ ድማኒ ፍሉይ ዝኾነ መደብ ከኣለዎ ክፈጥረን እንከሎ ድማ ኣምላኽ ንኽብሩ ንዕኡ ክብሪ ንኸምፃእ ግሎሪ ከምፃእ ኢሉ እዩ ፈጢርዎን እዩ ዝብል ዘሎ መጽሓፍ ቅዱስ መጽሓፍ ቅዱስና ክነግረና ከሎ ከዓ ብንጹር ማለት እዩ እዚ ከመእተው ኾነና እየ ዝዛረብ ዘለኹ ኣምላኽ ኩሉ ፍጥረት ክፈጥር እንከሎ ንሰብ ኣፍታ ሻድሸይቲ መዓልቲ ብፍሉይ ፍጥረት ምስ ፈጠሮ ብፍሉይ መንገዲ ምስ ፈጠሮ ካብቲ ዘሐጉሰካ ኣምላኽ ንሰብ ብመልክዑ ይፈጢርዎ እዩ ዝብለና ካልኦት ኩሎም ፍጥረታት ብቃል እግዚኣብሔር እዮም ተፈጢሮም ሰብ ግና ፍሉይ ፍጥረት ስለ ዝኾነ ብምንታይ ተፈጢሩ ብናይ እግዚኣብሔር ኢዲ ተፈጢሩ ብናይ እግዚኣብሔር ኢዲ ተፈጢሩ ብቃሉ ጥራይ ኮነን ተፈጢሩ ኣምላኽ ኢዱ ዝሓወሰሉ ፍሉይ ፍጥረት ይሰብ ቀደም ሓንቲ መጋዚን ዝረኣኸዋ ነይራሲ I hope ሕጂ ተዘሪአኩም ማለት እዩ ሓንቲ ህበይስ ከምዚ ኢላ am I your grandparent ትብል ማለት እዩ ይብል ማለት እዩ ተረዲኩም አለ ሰብ ካብ ህበያይ መፀን ሰብ ካልኦት ኩሎም ፍጥረታት ኣምላኽ ብቃሉ ታህበይ እውን ብቃሉ ተፈጢራ ሰብ ግን ብስራሕ ኣምላኽ ተፈጢሩ ኣሜን ዶ ኣብዚ ፍጥረት እዚ ድማ ኣምላኽ ድማ ብመልክዑ ሰብ ፈጠረ ኢሉ እቲ ሰብ ዝበሃል እንታይ እዩ ብመልክዕ ኣምላኽ ፈጠሮ ተባዕታይን ኣንስተይን ገይሩ ከዓ ፈጠሮም ይብል እዚ ብመንፈስ ቅዱስ ተጻሕፈ ቃልሲ ተፈጢሮም ወሰብ ተፈጢሩ ሞመይ ዝበሉ ሰብም ተፈጢሮም ተባዕታይን ኣንስተይን ገይሩ ፈጢሮም ስለዚ ሰበይቲ ወይ ከዓኒ ኣንስተይቲ ዝብሎ ዘሎ መጽሓፍ ቅዱስ ፍጥረትሲ ብመልክዕ ኣምላኽ እውን ተፈጢራ ማለት ብዛዕባ እዚ ተዛሪብና ብዙሕ ክንከይድ ንኽእል ኢና እግዚኣብሔር ኣምላኽ ክፈጥር እንከሎ ግን ተባዕታይን ኣንስተይን ገይሩ ፈጢሩ ልክዕ ከምቲ ንደቂ ተባዕትዮ እግዚኣብሔር መደብን ዕላማን ዘለዎ ንደቂ ኣንስትዮ ድማ ከምኡ እግዚኣብሔር መደብን ዕላማን ኣለዎ ወመዓልቲ ብኣብነት ከርእየኩም እየ እቲ ናይ እግዚኣብሔር ዓብይ ዝኾነ ስራሕን ዕላማን ብደቂ ኣንስትዮ ከመይ ገይሩ ኣብ መጽሓፍ ቅዱስና ከም ዝተሰርሐ ሕልፍ ኢለ ከርእየኩም እየ በኣር ደቂ ኣንስትዮ ኣብ መደብ ኣምላኽ ኣብቲ ዘለዓለማዊ ሓሳቡ እትዋት ጥራይ ዘይኮናስ ኣብቲ ኣምላኽ ዝመደቦ ዓብይ ናይ ምድሓን ስራሕን ናይ በረኸት መንገድን ኣብኡ ተሳተፍቲ እየን ኣገልገልቲ ከዓ እየን ስለዚ እንታይ ኢለ ኣለኹ መጀመርታ ፍጥረት ብሙሉኡ ንኽብሪ ኣምላኽ ተፈጢሩ ኩሉ ፍጥረት ንኽብሪ ኣምላኽ ተፈጢሩ ተኮይኑ ከዓ ደቂ ኣንስትዮ ከዓኒ ብኸምኡ ንኽብሪ ኣምላኽ ተፈጢረን እየን ማለት እዩ እዛ ናይ ሎማዓንቲ መደብናስ ናይ ደቂ ተባዕትዮ ትኾን ነይራ ከዓኒ ልክዕ ብኸምኣ ቶን ስለ ደቂ ተባዕትዮም ተዛረብኩ ነይረ እዘን ደቂ ኣንስትዮ ክፍጠራ ከለዋ ግን
እግዚአብሔር በመልክዑ ይፈጥርዎን ደቂ አንስትዮ ገይሩ ካ ይፈጥርዎን አቀደ ታገይሩ ይፈጥርዎን ደቂ አንስትዮ ገይሩ አውሽጥ ኸታይ ስማዓኪ አውሽጥ ኸታይ ስማዓካ በደገ ኸመኻ ዝባሃል ዘይብሉ ሰብአይ ተፈጥሩ ሰበይቲ ሰበይቲ አተፈጥራ አምላኽ ድማ ንሰበይቲ ሰበይቲ ገይሩ ይፈጥርዋ ይዝብለና መጽሐፍ ቅዱስ ንዚ ጥራይ ዘይኮነ ኸኣኒ ንኽብሩ ተፈጥረን ጥራይ ዘይኮነ ኸኣኒ አፍቲ ስርሑ አፍቲ ካብ ዘለዓለም ዝሓሰቦ ኣብ ደቂ ሰባትን ኣብ ኩሉ ወለዶ ኣዳምን ክገብሮ ዝደሊ ስራሓት ድማ ኣገልገልቲ እየን መጽሐፍ ቅዱስና ኸም እዩ ዝብለና በኣር ክልተ I think ምስ ግዜ ክልተ ጥራይ ሎም ማ ሰለስተ እንደ ሓሲበ ነይረ ግን ክልተ ጥራይ ክዛረበ ቀዳመይቲ ሕልፍ ኢለ ቀልጢፈ ክዛረብ ኣብ መጽሐፍ ቅዱስና እንሪኣ ኣፍቲ ስራሕ ኣምላኽ ኣፍቲ ዓብይ ዝኾነ ናይ እግዚአብሔር ስራሕ ኣምላኽ ሲ ከመይ ዝበለ ዓብይ ስራሕ ዝሰርሐት ግን ከኣኒ ብዙሕ ግዜ ብዙሕ ዘይተጠቕሰት ኣብ መጽሐፍ ቅዱስና ነዚ ርእስተ እንታይ ዓንተ ኢለኩም ነይረ ንእሽተይ ስም ግን ዓብይ ስራሕ መን እያ ዮካቤድ ትበሃል ሙሴ ዝበሃል ውሉድ ነይርዋ መጽሐፍ ቅዱስና ከም ዝነግረና ኣብ ዘጸአት ምዕራፍ 6 ቁጽሪ 20 ኣብ ዘኍልቍ 26:59 ክልተ ግዜ ተጠቂሳላ ሽማ ብሽማ ማለት እዩ ስርሓ ኣብ ካልእ ክፍሉን ተጠቂሱሎ ወይ ከዓ እንታ ከም ዝገበረት ግን ክልተ ግዜ ተጠቂሳላ ኣብ ዘጸአት ምዕራፍ 6 ቁጽሪ 20 ኣብ ዘኍልቍ 26:59 ሓንቲአን ከም ብባየ ታናይ ዘጸአት ወላ ከም ብባየ ዛ ሰበይቲ እንታይ ይብል ኣብ ወለዶ እናጠቀሰ ከሎ ሙሴ ጽሒፍዋ ዘሎ ከምዚ ይብል አብርሃም ከኣኒ ዮካቤድ ኣሙኡ ሰበይቱ ክትኮነ ወሰዳሞና አሮን ንሙሴን ወለደትሉ ዓመታት ህይወት አብርሃም ድማ 130 ዓመት እዩ እናበለ ይቅጽል ስለዚ ከምዚ ኣኔራ ማለት እዩ ወላታ ታክት ግለጽ ከላስ ወሊዳ ጥራይ ዝብል ዘሎ ንሙሴና አሮንን ወሊዳትሉ አፍቲ አንድ ሕርኬድና ሚርያም ትዋሎ ስለዚ አሮን ሚርያም ሙሴ ከም ዝተወለዱ ካብዛ ሰበይቲ ኣብ ዘኍልቍ ንረኽበን ኢና ማለት እዩ ዛ ሰበይቲ ኣብ ዘጸአት ምዕራፍ 22 ድማኒ ሽማ ከይተጠቕሰ ከዓ ተጠቂሳላ እንታይ ይብል መሲልኩም ሓደ ሰብኣይ ከዓ ካብ ቤት ሌዊ ከይዱ ጓል ሌዊ እተወ ሽማው ናይ ነገረና ኣብታ ሰበይቲ ድማ ጠነሰት ወዲ እውን ወለደት ንሱ ጽቡቕ ቆልዓ ምዃኑ ምስ ረኣየት ከዓ 3 ወርሒ ሓብኣቶ እዚኣ ሓዙለይ ሕጂ ንሱ ጽቡቕ ቆልዓ ከም ዝኾነ ምስ ረኣያቶ ድማ ወሲዳታ ጌራቶ ሓቢኣቶ ይብለና ትዝወለደቶ ቆልዓ መጽሐፍ ቅዱስ ከም ዝነገረና ጽቡቕ ምዃኑ ሪኣ እዩ ዝብለና እንታይ እዩ ትጽባቐ ኣብ ምንታይ ነይሩ ጽባቑ ዳሓፀኒ ክነግረኩም እየ ሽዑታይ ጌራ ታሪክ ስለ ትፈልጦ ሕልፍ ክብለየ ወሲዳ 3 ወርሒ ሓቢኣቶ ሕሰቡ ኣብ እስራኤል ክንደይ ኣወዳት ተወሊዶም ኣለዉ ብዘይክኡ ማለት እዩ ብዙሓት ክንደይ ሰብኡት እዮም ወይ ክንደይ ወለድ እዮም ክንደይ ኣንስቲን ደቆም ሓቢኦም አይዶን ነው ኣይተጻሕፈን ዛ ሰበይቲ ግን ሓቢኣቶ ወሲዳ ሓቢኣቶ እንታይ ስለ ዝኾነ ይብለና መጽሐፍ ቅዱስ ጽቡቕ ከም ዝኾነ ሪኣቶ መልክዑ ድዩ ገለድዩ ድሓር ክነግረኩም እየ ንምንታይ ክቅተል ተደልዩ መጽሐፍ ቅዱስና ዘንበብና ሰባት ስለ ዝኾንና ንጹር እዩ ሓቂ እስራኤላውያን ይበዝሑ ስለ ዝነበሩ እሞ ከኣኒ ሓደ ንዮሴፍ ዘይፈልጥ ንጉስ ስለ ዝመጸት ፈርዖን ስለ ዝመጸ ሞኻ ከይበዝሑ ሞኒ ንሳቶም ከይ ስዕርዎም ከይብዕብልልዎም ፈሪሑ እዩ ነቲ ነገር ትገይርዎ ስለዚ ኣወዳት ዘበለ ክቅተሉ ትእዛዝ ሂቡ ማለት ካብቲ ዝገርመኩም ኣወዳት ምእንቲ ከይቅተሉ ከማንሲ ክልተ ኣንስቲኤን እንታይ ዝገብራ ነይረን ስፔር የድሕነኦም ነይረን ማለት ዝሃብኦ ምክንያት ከንታይ ተናወልድ እስራኤል ከምተን ግብፃና ይኮና ከይ መጽሓ እንታይ ዝገብራ እዛ ሰበይቲ ግና ብኸምኡ ዲሒና ወዳ ገላ አይፈልጥን ግን ወዳ ዲሒኑ 3 ወርሒ ሓቢኣቶ ነቲ ዝተዋሃበ ትእዛዝ ጥሒሳቶ ጥራይ ከዓ ኣይኮነትን ኣብቲ ዘጽበቡሎም ግዜ ከይተረፈ ብዙሕ ፀበባ እዩ ዘሎ ስለዚ እንታ ከም ዝገጥማውን ኣይፈለጥን ግን ኣሚና ሓቢኣቶ ኩሉ ስራሕ እንድሕር ኢኹሞ ከይድኩም መጽሐፍ ቅዱስኩም አንብብዎ ትዛንታ ከመይ ጌራ ከም ዝገበረቶ ሓቢኣቶ ድሕሪ 3 ወርሒ ግን ካብኡ ላዕለ ክትሓብኦ ከም ዘይትኽእል ከዓ ፈሊጣ ማለት ሕጂ ዘጸአት ምዕራፍ 2 ከምዚ ምሽሉ ሓደ ሰብኣይ ከዓ ቤት ለው እዛ ዘንበብ ኩልኩማት ደጊ ምሕባኦም መሳኣነት ሳጹን
ሻምብቆ ወሲዳ ብቅጥራን ብዝፍትን ለቅለቀቶ ነቲ ቆልዓ ግና ናብኡ ኣትያ ኣብ ገምገም ርባ ኣብ ሰልሰል ኣንበረቶ ኢሉ ስለዚ እንታይ ጌራቶ ምእንቲ ገለ ከይከውን ከኣኒ ኣብ ሓደ ባስኬት እትያ ከዓ ሰዲዳቶ ማለት ሕጂ እታ ፊልም ገለ እንድሕር ኢኻ ታጓሉ ከምዚ እናበለት ትኸይድ ሓቂ ምክንያቱ ታድራኹማ ማለት እየ شو أنت إلى حافظ ما أنت كم زره وقت فلت رحق إلى دو بلد كندي كيلومتر يخيدو تي تعشمو أبيها دربياتو it was well planned بزا سويت زيا من أنت خطره I don't know أي تتصحفن جن سويلو زخوني مثلاً أنت خوينو خاني أجزاء بيرجير هو مالتي كيدو جن نمن اللي أخذته مسيلكم نحن تقول كاللي أخذته ما نقول نحفته كدي أيبلني مصحف قدوس جن انتي بلنا مسيلكم انتي كم زرو كتفلت رحق الى دوبلت يزبلنا عديات زي الاخاتات غبرو يمسلن ويد ما تماخير الله مسدي توحد مالتي كيدن مسكدا من العلاتو قال نغوس العلاتو قال فرعون كا كتحصب نابربا وردت اتن اغرادا دما ገምገም እትርባ ይዛወራ ነብራ አም አከል ሰልሰላሳ ጹር ራያትሞ ገረዳ ሰዲዳ አምጻለይ ከፊታ ድማ ነት ህፃን ራያቶ እነሆ እቲ ቆልዓ ይበክ ነበረ ደንጊጻትሉ ድማ እዚ ካብ ህፃውንቲ ዕብራውያን ይበለት ሽዑታ ሓብቱ ጓል ፎርኦን ሕሰቡ ሞኒ ከም ኢላ መስደደቶ ሽዑ እዛ ግብጻይት እንታይ ክትገብር ዝግባእ ነይሩ እዚ ዕብራዊ ኢላ ፈሊጣቶ ያ ስለዚህ ታይ ኾን ዝግባእ ዝሞለቀ ዕብራዊ እዩ كموت يزقبو أخذ بالنيروا أملاخ جن نزا كابهزاب زخونت أملاخ زيت فلت سبيت خمان كي ترفسي نلباب بدنقات أمليوه سلز إبراوي إلا بقو دينيرو ملك عنيا دينيرو I don't know for some reason حزاتو مالتي نزغلا مسحازتو تا حفتو ميرام كميلا خمس قربت نافتا سبيتي فلتن مو تتبدو خمس عليك خايلات تامت everything was prepared بأملاخ أمسلكم سيلو بقات أمزخونه no accident أبا أملاخ تسبيت متسئلة شو مو خمس عليك ليلاتا منيغي I don't know تفلت أنا تخون أودي أتسرح نيرا أدي أنا أتسرح I have no idea تتعفن كم تسألك لو موجزيت مسولتاس كيد متسئل ليلاتا قويت كيدا متسئتا دا قويت كيدا مسمتسئت الله هذا قلعة imagine كموت يزقبو نيرو سلسة ورحت حبيبو خماسي مسهملت أس أب بيت ناي فرعون يأتي كموت كأيزقبو نيرو أبا شعا مالتي أملاخ كده حنو سلز دلي أبو علامة سلز نبورو قنتا يجيرو هاد حنو مال شعو قويا مسيا أتبعتو هم يزبلنا متحف قدس قال فرعون كيدي بلتا تقول دم خدت ندت هتسان صوعتا قال فرعون دم نزه هتسان زوسيد كأطبول لي أنا خعصب خبك بلتا تسبيت دم ندت هتسان وسيد أطبوتو one time incident يات مسلك هذا وسيد أطبوتو تطبو نيرا قال يكون أطبوتو نحنت معلت incident يات مسلكه هتسان كعبي ناب قال فرعون ونامساتو ودد ما خونه كما يوت إلى سموم سيوتاتو سلز أبيت وسيد هذا عبياتو فلوي معبي دينيرو فورشور أبتي بيت فرعون كم زعبيو مصحف قدس نقرنا سلزي كم زيلوجن مصحف قدسنا حسبوه كاب طب ناديو واتيس تمليسس ناب طب ناديو أتيس عبي نزغل زجبرت سويت جن من مسيلكم إذا كابيت تبال سويت صراحة ما كم زولكم وش ما بزح حيث تصحفن بزح حيث جلسة قب تقصي عسر حدا زلي العبي كن بالكلنا عسر حدا كما يوت إلى موسى مسبولته عسر حدا كونه دم ما بتن معلتات تأتن موسى مسعبي نابح واتو متسيو لنا أما نقول عسر حدا سوري عسر حدا تقصي نار 4 عمت في اللي يالو ويكاني 4 39 عمتن 9 ورحن في اللي يالو تاي خوينو بز 39 عامت انت شعات ورح مصحف قدسنا اي صحف انت يتغاطيمو تهلنا ግን بوصيتينا نفلطو موسى زبحال سبعي ግን بلوخ يلو وصي مالتي ده ما عامت انت خويني وصيو تهلنا imagine اب فولي بيت تمرتي ناي فرعوني تماهيرو قد محجس لموسى نويح كو غيرو سبي خلخو موسى زخدو
ዝተማሃሮ ትምህርቲ ዝፈለጦ ፍልጠት ዝሃሉ ዘለዎ ጥበብን ፍልጠትን ኣብ ስፔሻል ስኩል ሕሰብዎ ሓደ ወዲ ንጉስ ዝማሃሮ ስፔሻል ስኩል ስፔሻል ኦፍ ስፔሻል ማለት እዩ ኣብ ስፔሻሊቲ ስኩል ይኣትዩ ሙሴ very brilliant ኮይኑ ይወፅዩ ጥበብ ክኢላ ገለ ሙሉ መጽሓፍ ቅዱስ ኮም ይዝብለና ማለት ኣብ ግሩሃራት በሓፂር ስቴትመንት ተቀምጦ ግን ኮም ይኮይኑ ሙሴ ከም ዝኮይኑ ይወፅዩ እዚ ኣድዩ ዝገበረቶ ይኮን ኣብ ቤት ፈርዖን ስለ ዝዓብዩ ኣድዩ ግን እንታይ ያገራቶ ምን ምዃኑ ነጊራቶ መጽሐፍ ቅዱስ አይነገረናኒ ግን that's most probably እንሳ ክትኮን ትኽእል ማለት እዩ ኣድዩ ምዃኑ ነጊራቶ ምክንያቱ እንታይ ይብለና ኮነ ድማ በተን መዓልታት ያተን ሙሴ ምስ ዓበየ ናብ ኣሕዋቱ ወፅዩ ይብለና ስለዚህ ኣሕዋቱ ኣብ ቤት ፈርዖን ዝዓበዩ ካልኦት ከምኡ ዝኣመሰሉ ክኾኑ ደኣዩ ኤክስፔክት ዝገብር ግብፃን ደኣ ክኾኑ ኣብቲ ሓደ ቤት ትምህርቲ ዝኸዱ ኤክስፔክት ዝገብር እምበር ምፅኢሉስ ሓወይስ መን ኢሉ ሓሲቡ እስራኤላዊ ሓወይ ኢሉ ማለት ናብ ኣሕዋቱ መፅዩ ናብቶም ዝስቀዩ ዘለዉ ናብቶም ዝህረሙ ናብቶም ዝኽትከቱ ዘለዉ መፅዩ ኣብ ዘጸአት ምዕራፍ 2 ቁጥሪ 6 እንታይ ይብለና መሲልኩም ኣብቲ ሒዘዮ ዘለኹ ማለት እዩ ከፊታ ድማ ነቲ ህፃን ራእያቶ እኖ ከዓ እቲ ቆልዓ ይበክ ነበረ ደንጊፃትሉ ድማ እቲ እዚ ህፃን ካብ ዕብራውያን እዩ በለት ሕጂ እታ ሰበይቲ ፈሊጣቶ ካብ ዕብራዊ ምዃኑ ተዛሪባ ጥራይ ዘይኮነ ግን ኣዲኡ ግን ሞስት ላይክሊ ኣዲኡ ግን እንታይ እናበለት ክትምህሮ ፀኒሓ ማለት እዩ ንስኻ እስራኤላዊ ኢኻ ጥራይ ኣይኮነን ብኺዳን ኣምላኽ ዕብያት ክትከውን ትኽእል እያ ኣምላኽ አብርሃም ይስሐቅ ያዕቆብ እዩ ኣምላኽካ ኢላ ነጊራት ክትከውን ትኽእል ሞስት ላይክሊ መብዛሕትኦም ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራን ከምኦም ሰምዑ እግዚአብሔር ንዘርኡ ከም ሕፃ ባሕሪ ከም ዝኸውን ነጊርዎ እዩ ዞም ህዝቢ ከዓ ይስስኑ ኣለዉ እንታ ኮይኖም እዮም ዝስኑ እንዳጥፍዎም እናተባሃለ ከሎ ነጊራት ክትከውን ትኽእል እያ ሉክ ኣምላኽ ዘርኡኹም ከም ሕፃ ባሕሪ ክገብሮ ኢልና ኢላ ሰኺዓትሉ ክትከውን ትኽእል እያ ኣፍተን ተዋሃበኣ طب كتطبب طراي زي كونت املاح عدل كفيت الله كيدان املاح دما نزه ህፃን ዝኽትምህር املاح عدل كفيت الله ዛ ሰበይቲ ዕላም املاح ከም ዘለዎ ጽቡቕ ገይራ ከዓ ተረዲያ ካፍቲ ኣዝዩ ዘደነቀኒ ነዛ ሓሳብ ዝኸጽንዖ ከለኹ ኣዝዩ ዘደነቀኒ ግን ዘይ ነገራት ዚኣተን ክነግረኩም ቅልጥፍ ኢለ ኣብ ዘጸአት ምዕራፍ 2 ቁጥሪ 2 ታይ ብል መሲልኩም ንሱ ጽቡቕ ቆልዓ ከም ምዃኑ ምስራኤት ሰለስተ ወርሒ ሓብኣቶ ኢሉ መን ሓብኣቶ ኣድዩ ያትብል ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 ቁጥሪ 20 ድሕር ከይድና ኣብ ቅድመ ኣምላኽ ጽቡቕ ነበረ ኢሉ እስጢፋኖስ መስኪሩሉ ዕብራውያን 11 ቁጥሪ 23 ወለዱ ጽቡቕ ቆልዓ ምዃኑ ሪኦም ብእምነት ሓብኦ ይዝብል زي ثلاثة صحفات بحد انتحرام تسيلا قداميتي ماني حبيبو تبل أديو حبيباتو قبل هاريات قنتا يتبل سوري غريتا زعات قصر عسران زعات كلتا يتبل صبو قلعة مخانو رئة تبل لا ملا صبو قلعة مخانو رئة تحسبيتي يتبل ستيفانوس نزي أخقر خلوقن نقرنا خلوقن أب كدم أملاخ صبو قلعة نبريلنا سلازي إذا تصبق أزي ناي دقاو تصبق أطراي كم زي نبره كنستفلي قبعنا يمثلن أملاخسي إذا تصبق ولا عيلو حسب كلس بزع دقاو تصبق الزارب زلو يمثلن أبو أبتي زربازي حبو زخون حساب زلو يمثلن إذا حساب زخ أنت يمثلكم أملاخ نزوم هزب زيهم كدحنهم دليوس لزنبره نزوم كدحنهم زدليو حساب this is the right guy يلو أملاخ حسيبوس لزنبره أب جزء أمتيو سلزغنة زغل عزن تايو نتنا أملاخ علماء مفتسام تصبغ this is the right guy زبل حسابي زلوا مالتي مسين إسرائيل كم يجيرو خاب جبتي خمسة وصام رينا يالنا سلزي أديو نجهون مشتن كتطبوط راي زي كونت ጸሎት ክትምሮኽ ትጽልየሉ ኣብ እግሩ ኸፍ ኣቢላ ስማዕ እስራኤል እግዚአብሔር ኣምላኽካ ሓደ እዩ ክትብሎ ዕድል ረኺባ ማለት እዩ ኣምላኽ ንህዝቡ ከም ዝሓልየሎም ፈሊጡ ምጽኢሉሲ ክዳኑ እኮ ይጀሚሩ እንታይ ዲገይሩ
سخاسي نحوها تقاتل يلوس كدانيوم متي مالتي حكي مجمرة معلتي نتجيب صايع قتيلو خليت معلتي كن نحواتو تاخجبرو من دانيا غيركا خصعز بلو مالتي بارز كله أقول قلت بمني تجيرو تيلنا بيوكابي تانا إمنة سبيتيا مصحف قدوس أب إبراهيم معرف عسرت حد خيترفه شماكو عيد كسامبر ولدو يلوسي انتي جيرمو حبي أمه تقولنا ما حبي أمه مسيلكم سلا دفتو خي كدوم قال خي مسلكم بإمنة يوم حبي أمه يزبل زون سواتي أتهم آمنتي أمني انت يوم آمينهم بقى أزقل عز أي موتني لهم ترى حقفهم موزنا بوري مسلكم I think كبر زخنة علامة أملاخ أبزهز أنزي سبوا جيرم استردوا بيتسب يوم اللي يأمن إذا سبيت specifically ساعات كما إلواس لزلو حبي أطيب لنا نو إذا حاب أقول لنا علامة أملاخ زلو سلازي إتكزي أبير نبيت إسرائيل كجبر الله زنبرة مدحانسي إذا قال عزي إلهم من الوقت زتردوا كهونو يخوليهم إتتصبقة ناي دقت صبقة راي زي كونسي كله نايكزي أبير حساب نايكزي أبير مدب نايكزي أبير وتن أبزيت أنا زتردوا كهونو يخوليهم سلازي دوموزان لا تخفلت حكيكم ده دوموزا خفلكين دوموزا لا تخفلت قول عابيا إذا العلا أملاخ رأيو نزه هتسان زي نمدحان كخون مسدليوسي كبيت أوتيس بتصوات ديو أعبيوه مالتي تازت بوت كأني حقفنا ديو كمان ما أنتي كيف اللي يقولك زي أبير نزه حساب زجيروه مالتي أجر ماكم من أملاخ صراحة مصحف قدس نايلكم تريلو قول عنيرو عبيس لزبلنا اتمونغو 3 عامت 4 عامت زتجبر ነገር سؤالك 5 بولا تنا ابي هوتنا كنا اتخن وص زغطمنا انتي باز خوني الله خنحاسبو خل الناس ملي غيرو زبو مولو تيلناسي اشوريو موسى ابيت ግብጽ ابيت فرعون عبيو እግዚአብሔር አምላኸይ ህዝብ ህዝበይ ክብል ለስለ ፈጽሙ ዘይከውኒ አምላኽ ባዕሉ ፊት ንፊት ዘይተገሊጽሉ ማለት ንምንታይ መስይልኩም أبيت جبسي أمالختي إخا توم أمالختي توم فرعون يوم أمالختنا تبهلي عابي مالتي كابزوت يقول إجزابير أملاخي يلو فليوز فلته سبعين يورو بار ذا سبيت زياش بزحشم ريخم لا مصحف قدس أبكن ديك فلتات ناي مصحف قدس تتقيس الله أبكل التشمع عسرت معرف هاي تتصحفلان بزعب بزح باقراي في هاي تتصحفن أب حيدت جن عبس راح جن سريحة موسى زأكل እግዚአብሔር أملاخ كم زخماي زبالة نبي إلو خزارب كلوس زعبه نبي أملاخ بعلو خمس كرول خلو عقال استبهلوا كاب كلهم إسرائيل مريح خوات كلسي كاب كلهم نبيات إسرائيلاوين كم حدا موديل ناي نبي زريقو موسى خمزي لنا إلهم كم ريفرنس زريقو عبي نبي كسع زخون قن من يعبياتو إنا نبل زلنا من يخمز جيرا شيب جيراتو إنا نبل زلنا أديو مو نتعشو متراي دخلات الزارب كي تبلان خاني نتن ولد زلون خمز جيرا نعبيات راي كي تبلان مصحف قدس كاني كالخا حنتي أب صلت كلنا زنبب كلكم مالتي شماكو أم مصحف قدس زي تقلت شما هيدا صحف شما زي نفلتا كن كأني عبز سرحت قال نيشتو قال كالله مصحف قدس يخم عيد سريعة نيشتو قال زان نيشتو قال أم بيبلكم يا إسرائيليان مسوريان قط إمام دحار تماريخ أخيدا تماريخ مسكدت imagine حنت تماريخ زخدت قلعة كل وازغ النجار حسبه نيش تقوله أوج أتياس حسبه أبوج زلوا تي كيوس تو زلوا إنك أتفرحي قال ملا بملو تمنزع أني نفسس أب حدا بوتا رقيبات تعمل تزرع خبطه بوتا ولد زي نبور له بوتاي نعلمي أي فلتني متصحف كل شيء صحفون كن كأني ولد أبزي بلو تفلت حبرة السب أبزي بلو قانقوا بهلا امنتا
أبزي بلو عدي رخيبات تارسها تمنزي عسل زخدت ماتي كبرتو ጭንቀትን ፍርሃትን ከም ዝመጸት ካፍሉጥ እዩ ምክንያቱ ካብ ውግእ ተማሪኻ ኸይዳ ዘላ ኣብ ውግእ ተማሪኹ ዝኸደ ሰብ ልቡ ደረቱ ነፊሑ ከም ዘይከይድ ንፈልጥ ኢና ሓቀ ደኒኑ እዩ ዝኣቱ ስለዛ ሰብ እዚኣ ንእሽተይ ጓልያ ደኒና ኣትያ ዘላ ማለት እዩ ናብ ሶርያ ምናልባት እስራኤላዊት ከዓ ስለ ዝኾነት بتا معلت سنبت قال أملاخنا سمعت دعانت ويزولكم سمع إسرائيل شام إسرائيل يبهالو እግዚአብሔር አምላክ ከሐድ እናተባሉ ነዛ አምላክ ዝጥራይ አምልኮ ስገዶ እናተባሉ እና ከምዚ ላ ዝዓበየት ኣብ ማሙቕ ኣብ ሕቁፍናይ ወለዳ ኣፍቲ ትፈትዎ ሕብረተሰባ ኣፍቲ ትፈትዎ አምላኻ ኣፍቲ ትፈትዎ ስርዓታት አምልኾ ኣኡን ከላ ካውያ ተመንዚዓ ኸይዳ ሕጂ ግን እግዚአብሔር አምላክ ምዃኑ ኣብ ዘይፈልጡ እሞኻኒ ብኽብረት ኣብ ገዛ ከይመስለኩም እንታይ ኮይና ዘላ ሕጂ ባሪያ ኮይና ዘላ አገልጋሊታ ኮይና ዘላ بزي سرعات أيهود أبزلوا بوتا برتوع شنكات فرحات أبزلوا بوتا ناي سعرة سمعت حذا خيرا تعويتك وغيت بالمالد تدقاق موم تقستات زمهرة أبوء زمهرة حوا أبقولنا يبلان حج حدش بهالي حدش قانق حدش سرعات حدش أمالختي حدش تأمالختي أبزري أتر الله كابزو كله زدن قصقن كم زجير خسر لكم تماريخا كوفيلا دحر حجي إلى من البات سيت النعمان إذن يسرحكي كم زي أخت قبري دحر حجي خم زي أخت قبري حراي إذا قال لك أخ خم وكيت سألوه تماريخا أمس أزلا دحر حجي خم زي كم زبالة تاجركم محسوه كم زي لا أبرتع عنك أتكلم زان إيش تيقول أتو تبلا سوايس زسمبد إسرائيلاوي تيا بس برتع لقر حليفاس فتوم كأني كم تحق أملاها زمهرة ما زسمبد لقر أبكر مئات طويلة نئمان لم تأم مالت أب إسرائيل انتهي مخانو زتمهرت سبي بري رأيت كيد زقبو أنيرو ويك النصو يو أفت بيت خاطو زي قبو أب جزء أب بيتها عدان تزخون نيرو وزع مبلوت نيرا إذا رخص يا تحسب مراهم مسلا زغونه إسرائيل هويته زرخ سسب نابنا يرخصت بوتي كسع زنص ناو يخيد زلو زبل دفيت بوشت أي زلوها كم غيت بلقنا عقمي بالله الحج تماريخ أخيرا شقررا فرهي سنباد زلوها نيش تقول عقيركم سألوها أبز خبزي كبيت واحد أخلا نكسي أبير أملاخ كنت أمنه أمين ده هاتي مصحف قدسنا سمعت أوزلو مود أوزلو تي سمعتات سلزي قلت النمبر أفت سمعت أتي خاطري أخلا قليلا يكون يا أتو يوتس خليك زي خمسة قلت هاي فلتن يا أتو يوتس بوشت أكن وإزر خصن كله أنا خركس عندي إلى من البات نوح إجزي حاسبة تكون تخيلها أنت زربات زاربة نزي زربازي نزي إمنة الزختمت خندي حيلة تتكي ما أفلتني يالنا يلي هاي البلو بمحارن يخجلت أولو زلوان زي بالله حيلة تتقمت مثلني هل تقال نخت زارب تاي لا مسيلكم نأم بيتها قويتايسي أبكر متى أب سمارة زلوا نبي أنت زلوا شو قبلهم تصم حوايا نيرو بلد نتبلكال. I think أتلمتو زرب شيء مثلاً مخلياتو رخصي لان حرت حاسب كوينا أبيتها أتو نحر يقتقل كل نحر لا ليتن معلتنسي ربي شو أخون خلي سمعت زي لازم معسك زاربو إلا تحسب زنبرتي مثل حنت معلتك إيش تحشوخ تاكوا إيش تيزروا كويتايسي أبيت النبي تزلني روسي كم نوصو من الزهدير حواتي قلال زربات مثل
ናይ ፍሪ ዘረባ ምናልባት ክትከውን ትኽእል ሽዑ ከምቲ ዘንበብ ኩልኩም ከምቲ ንፈልጦ እቲ ንጉስ እቲ ንእማን ናብ ሶርያ ናብ ንጉስ ሶርያ ኸይዱ ምስ ሓተቶ እሽኺድ ኢልዎ እቲ ዝኾነ ንፈልጦ ኢና ነዚ ትብዓት እዚ ከተምጽእ ክንደይ ሓይሊ ከም ተጠቀመት ከም ዝበልኩ ኣይፈልጥን እየ ግን ሕሰብዎ ሞኒ እግዚአብሔር አምላኽ ሰማይን ምድርን ዝፈጠረ ምድሪ ብምልአታ ናቱ ዝኾነት ሰማያት እኳ ዘይሽከምዎ ዓብ አምላኽ ኣብቲ ቅዱስ ናይ እስራኤል ህዝቢ ዝነበረ ሕጂ ግን ዛዚ ሰብ እዚኣ ተማሪኻ ክትከይድን ከላሲ ከም ሓደ ዓብ አምላኽ ዝተሳዕረ ክስምዓ ይኽእል እዩ ستيل قد أبى سمعت زغلان تايلا تزاريبا مسيلكم እግዚአብሔር አምላኽ ኮምዳ አይበለትን ግን ከምዚ ማለት እዩ እዚ ሰብ አይዚ ድሕር ከይዱ ከሕዊው ይኮ አይላ ተዛሪባ ነቢሎ ናኡ ድሕር ከይዱ ከሕዊ ይኮ አይላ ተዛሪባ ንማን ንኤልያስ ረኺቡ ከሕጽረልኩም ማለት እዩ እዚ ሁሉ ጊፍትስ ክሒዙ ናብቲ ቤት ንጉስ ይኸይዱ መጽሐፍ ቅዱስና ከም ዝነገረና ግን حسبوما نحنت نشتي زربا سمعوا مسكدس لحارت النبي دبولو زربا خاني زي تتقم تمثل كيد موني ابتروبا يردانس كندي زي تحصبيلو شوعته غزي تحصبيلو لا تروف دحر دقيم نزي كله تسكت مجد زمصسي انا قدا زربا حنت زي تتقم قلعه سمع زمص كهون يخل طيب محصاب ودا زبلص مايات كلنا زبص قلايات كلنا يلو صوعوا مالو شماتهم كمان نيشتي يمثل زربانا حنت نيشتي يقال زنعاقي يمثل ابزاوان حرقن كيدومتم مس زلو ستايلو سيوا ابي نجر تزحتكاكم مغبر كانير كايلو دحان مودين فتنو عينت يمثلني تغالالصا خيدو طيحيلو شوعته غزي مسوصه كم منتاي خوين يبلنا كم قلعه خوين تي قربت نزز زغبره اكسابير املاح حانت امباسادر نيشتي قلعه اب سوريا تقميطاتلو نيرا لي اخوانيرو اذا نيشتي امباسادر نيشتي زربات مثل تزاريبا ابسرح املاح جن اريا مالتي شما منيو we don't know اي تصحف ارستيتاي نيشتيشم ولا نايزاس نو نيم شم زي بالله جنكا رايموني توصيت رايو السب ايزي معاتا مالخت نيرومو افت غزو خديت اوتات نيرومو خنو ناي سوريا اي سلازي معاتا مالخت لو نزم امالخت زياتهم دما ببشمومن ببمعالتومن كندي مبصعاتاتن كندي املخون زغبرولومي مالتي كافتو سانو اي خاتفلطو تايلو مسيلكم حجسيلو بزيك اب اسرائيل اب زلا مدري املاح كم زيلبو فلطكو يلو مني نغيركا مني زاونجيل زي ابسيركا تيلكاسي حنتني اشتي قلعبت غزاي زلا حنت دقا سويلا ونكبلا خيل خون دانو حنت دقا قلع كن ابي ملختي حزا ترخيبا قول ازيا قول نستيتيا املاح نزي سب ايزي فقم يلو نسخا خا بينخا املاح اب زلو مدر زلو امالختي حسوتيهم يلو كايو تزاريبو كاي امينوسي تزاريبو كاي شعب لنكا وبتي يلو مسبولو خاسي نو ياو اغزابير ايقبلك كان مسبولو زبولو خالاي وسانه خارايو on the spot ذهبوا مسكرነት رايو اذا خابزي كونسي نقلها كلت صعنت بقل مريت كتبو بجها دحري دقيم سيلو شعو قيلياخا نغزابير انبر نخالوت امالخت زحر مسوات حردن ايقربني اواج او جواب اخلو مالت انا
ንእግዚአብሔር አምላኽ ጥራይ እየ ዘምልኽ ፒሪድ አምላኽ ጥራዩ አምላኽ አይኮነን ይሉ ተዛሪቡ አነ ወሲነለኹ ሎም ማዓንቲ እግዚአብሔር እዩ አምላኽ ንዑ ጥራይ ድሕጂ ስለዚህ ቶም ጣዖታት ኣብ ገዝኡ ተሰሪዖም ዘለው ንኽበጽሕና እሞኒ ከቃጽሎምን ከንድዶምን ክንደይ ከም ተሃወኸ ይፈልጥ ሓንቲ ንእሽተይ ቆልዓ ንእሽተይ ዝመስል ዘረባ ተዛሪባቶ ህይወቱ ግን ለዊጣቶ ቆርቦቱ ከም ቆልዓ ኮይኑ ለምጹ ሓዊዩ ነጺሁ ጥራይ ዘይኮነ ግን ንዘለዓለም ነቲ ሓቀኛን ነቲ ህያውን ኣምላኽ ግን ረኺብዎ ራእዮሞ እቲ ዕላማ ኣምላኽ ሕጂ ሪዋይንድ ሞ ግበሮ ምልስ ኣቢልኩም ሲ ኣምላኽ ሲ ንንእማን ሲ ናብ ዝሓቀኛ እምነት ከምጽኦ ደልዩ ኢልና ሽዑ መሳርሕ ትደልዩ ኣምላኽ ደልዩ ሲ ውግእ መጺ እዛ ቆልዓ እዚኣ መጺኣ ባርያ ኮይና ኣገልጋሊት ኮይና እዛ ቆልዓ እዚኣ ድማኒ ነዛ ነገር እዚኣ ትዝርብ ሰበለቶ ሲ ነዛ ሓቀኛ ኣምላኽ ረኺብዎ ንእሽተይ ጓል መሳርሕቲ ኣምላኽ እያ እሞ ቤተ ክርስቲያን ናይ ደቂ ኣንስትዮ ኣገልግሎት ኢላ ክትዛረብን ከላ ኣብዚ ቨሪ ክሊር ክኾን ኣለዎ ሓንቲ ስታቲስቲክስ ክነግረኩም ኣብዛ ቤተ ክርስቲያን ርሑቕ የከድና ብስታቲስቲክስ ሎም ዓንቲ ናይዚ ቤተ ክርስቲያን ብዙሕ ምነገርኩም ግን ጀስት ዋን ናይ ህፃናት ኣገልግሎት 25 መምህራን ኣለዉ ኣብዛ ሰዓት እዚኣ መምህራን ካብ 25 መምህራን 4 ጥራይ ማወዳት ክንደይ ኣዋልድ ማለት 21 ማለት ከኒ ኢማጂን ኣምላኽ ነዞም ጽባሕ ሙሴታት ዝኾኑ በዛ ማሕበር ከዕብዮም ምስ ሓሰበሲ أمس قات أمي كونه تر لنا بقى خم قال لنا بقى فانكوفر أتينا الحال كم قال لنا بزاوية كريستيان أتينا نبل نخونا نحن مج أملاق جن he designed it نزل سر حسسي كسر حالي زخلاء إلو أملاق حاسبو أمينو ساتن كافق أنا نهات كوينن نزل نجار زخ جبراسي سلاز بيت كريستيان دك أنستيو empower مقبر إلى كتحسب كلا خمرة أخت خلا نزل نجارزي خن قبرو لنا إلنا تزاريبنا خن حسب كلنا زدروها تنحت ناس قبرو أزلوا no ساتن تراي خون نقولوا the whole church has to rise up the whole church أنت هتقبر ذا سبيت ذا قول عزي أكو ابنتني راتا تبعتها منيو كوحت أزغل بزح نجار قن كتبع كتبرتع كيدا هونجيل كتزارب تأدي أبجزء نزل له هتان كتمهر كتعبي بيت كريستيان حجتها تكبر تعتق لازم مالتي big picture نرأي حواتي عبي سئل نرأي سلدك أنستيون حاسب كلنا قالوا كله نجار قدفوا إتن زبزحة زحلف وان مزم مش مقلتها حواتنا نزلنا إذا بيت كريستيان باستر رخيبنا خنزارب وخلنا ناسي نيشتي ده تزاربنا خلنا واو women are the church لنا قالوا يا كده women are the church لنا تاي مالدي بيت كريستيان تيل كاسي دك أنستين مقلة نجارات نجارنا نيرو أبزي صلوات كنقبر كلنا بحلف زناي كوفيد كله church prayer meeting تسوع منين زمانة يلو ينجارنا نيرو ما دك أنستين حواتي أنا كم بيت كريستيان እግዚአብሔር ነዛ ቤተ ክርስቲያን ብዙሓት ደቂ ኣንስትዮ ነቲ ዕላማ ኣምላኽ ዝሰርሓ ኣብ ውጥን ኣምላኽ ዝኣተዋ ተረፍ ዘይኮና መማልእቲ ዘይኮና ኣምላኽ ኣብ ዕላምኡ ኣብ ሓሳቡ ካብ ፍጥረት ጀሚሩ ኣብ ናይ ምድሓን ስራሕ ነዛ ምድሪ እዚኣ ንኽባርኻ ክሓስብ እንከሎ ደቂ ኣንስትዮ ሂብና እዩ ኣሜን ዶ ኮሬክት ኢና ክንገብሮ ዘለና ኣእምሮና ሕጂ በዚ እንታይ ኢና ክንገብሮ ዘለና ናይ ኣምላኽ ሓሳብ ብጣዕሚ እዩ ሰፊሕ ማለት እዩ ዋው أزيو سفي حسابي زلوا أملاخ السرحة أسرح من الوقت شم عابي خيلوا يخيلي مالتي شمن عابي خيكون يخيلي كم تناي قالي أتوم شمن زجانا خون كي كون يخيلي مالتي لتنساتن السرحة أجن قالي لا يكون موزا نيشتي هتس أنزبلنا مركونيا مبالدو يقلل ميسيناويت ملسوا لي مسيناي تاني رازيا كيداس
أمالخ تزملخ سبعيس من قد حبيراته እግዚአብሔር አምላክ ሐቂ ይሉ ክሳዕ ዝምለስ ገራቶ ማለት ብዙሕ ምዘርዘር ኩልኩም ነይረ ብዙሓት አንስትሉ ኣብ መጽሓፍ ቅዱስ ስለ ጵርስኪላን አኪላስ እንታይ ተጻሒፉ ዘሎ መጽሓፍ ቅዱስ ስለ እተን ኢየሱስ ክርስቶስ ብገንዘበን ዘገልግሎ ዝነበረ አንስት እንታይ ተጻሒፉ ዘሎ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ነገር بزعبو خيزان تولكم سجزي حصرن ديلو صحف دابره بزعوا زنا مصحف قدسنا زلوا انستيو خنزارب غزي زحصرنا سمو يبارخ እግዚአብሔር አምላክ ስብሐት ይኹነው አምላክ ዘሎ ዕላማ ተረዲና ነተ አምላክ ሐሲብዎን ሪኢዎን ዘሎ ነገር ሪኢና ከመይና ባኽን ገብር ዝግባአና ኢና ንብል ዘለና ሕጂ ነዛ አገልግሎት ዝድማ كم يجرنا إنا نتنا أملاخ سرح مسارح تخوينا كم زا شمازي تتقصد قالن كم يكابيدن قال أوتنزا مثلا بزحات كم يجرنا إنا نحجزن كنا اعتقن النخل إنا نبل زلنا ماتي بأمنة برتعات بتسقى برتعات بخل برتعات زخنا نمحبر أملاخ دماني الناقل قلا نا أملاخ كبر زخنا دك أنستيو كم يلنين كونا كفريا زغلا إلى ما حبرت حسب زلا مالتي سمع أملاخ استمسكنا يخون أمين دو زابير أملاخ يخيل أحواتي لو ما عند حسابنا نيجتي سرح السرحة نيجتي سم زلون قناع عاب سرح السرحة إنا إلنا زلنا قالوا تبزحات عاب سرح السرحة سلازي نعاتن بمدقف عاب سرح كنسرحي كالي مالتي أنا لو ما عند بزي أمت إيه سبقاله زاب زي السبكة ني تايمو بلا insignificant يا زاب زي أنا زاربا زي أبن المرامات بزح صراحة له بيت أملاك بزح أقل قلوت إننا نحسب كل الناس أبز كم يجري بحر لو من توعكم علينا مالت نزين دك أنستيو نمع تقصي what can I contribute لكم حلوم وحسبوا تسأليو حسبت لكم دما أكافلنا سمع أملاك ناس تمسكنا يا أخوان كنت تسألينا هاليلويا قويتا أحواتي لهم أنتي تينا سمعنا سلام